چند بندے میکوں ڄاݨدے وے، چند بندے میکوں نہیں وے ڄاݨدے۔ میں راشد کرچو الیندا پیاں۔ میݙے وی ہتھ ہن، میݙے وی پیر ہن، میں وی بھڑساں تہاݙے نال۔ نہ، تساں میݙے ماسی دے پتر لڳدے وے، میں تہاݙے نال نمی بھڑدا۔ جے تاں میݙے ساہ ہے سینے وچ، میں تہاݙے نال حکومت نال بھڑساں۔ راشد کرچو پیش تھی ڳئے، بہتر کر ڳئے۔ تیݙے خون دے اساں اپݨے بدلے گھنسوں۔ حکومت ساکوں اگر ݙیسی، ساݙا انصاف تے بہتر ہے، نہ ݙیسی، اپݨا بدلہ اساں گھنسوں۔ میں اپنے اللہ سے مدد کا طلبگار ہوں۔ اے اللہ، میری حفاظت فرما اور میری زندگی کو بخش دے کسی بھی ایسے کام سے جسے تو ناپسند فرماتا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی ݙینہوار ہے، 13 تاریخ ہے صفر المظفر دی، 8 تاریخ ہے اگست دی، 24 تاریخ ہے ساوݨ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کریندا میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ سب کنے پہلے تہاکوں جمعے دی مبارکباد ہووے۔ اوندے بعد تہاکوں انٹرو کلپ ݙیکھ کر ہی پتہ لڳ ڳیا ہوسی کہ ساݙی ویڈیو دا اڄ ٹاپک کیا ہے۔ راشد کرچو، کل ویڈیو دے وچ خدشات دا اظہار کریندے پئے ہاسے، انصاف دی وی ڳالھ کیتی ہاسے کہ جیڑھا مناسب انصاف ہووے، شاید ساݙے اداریاں کوں یا ادارے دے وچ کم کرݨ والے لوکاں کوں ایہو انصاف نظرے کہ راشد کرچو اڄ ایں دنیا دے اتوں چلیا ڳئے۔ ایندے اتے گفتگو کریسوں کہ ایندے اتے مقدمے کس قسم دے ہن، اے نوجوان کیویں پولیس والے دے ہتھیں آئے یا پولیس والے ہݨ اینکوں رنگ کیا ݙتے، اے ساری تفصیل تہاکوں میں ݙسیساں۔ اوں کنے پہلے گزارش کراں کہ ہک سیف اللہ لشاری بھرا ہے، سوشل میڈیا ایکٹیوسٹ ہے۔ میں اوندیاں ویڈیو ݙیہدا رہ وینداں، او کافی جاندار آواز ہے، مطلب اے لوکاں دے مسائل جیڑھا ہے انہاں کوں ڈسکس کریندے۔ ٻہوں سارے میں ویڈیو انہاں ݙٹھے، فلاحی کم ٻہوں کریندے نوجوان۔ تیکوں میکوں آکھ کریں، لوکاں کنے پیسے گھن کریں، کٹھے کر کریں، حقداریں کوں، ضرورت مندیں کوں انہاں دیاں ضرورتاں پوریاں کرݨ دے واسطے ݙے آندے۔ کہیں دا نلکا پیا لویندے، کہیں کوں سلائی مشین گھن پیا ݙیندے، کہیں دے گھر دا کرایہ کٹھا کر تے ݙے آندے، کہیں کوں علاج دے پیسے ݙیندا، بے شمار کم ہوندے۔ لیکن میں افسوس نال آکھساں کہ اے جیڑھا کیمرہ ہے، اے جیڑھی مائیک ہے، اے اتنی شدید انسان دے وچ شہرت دی بکھ پیدا کر ݙیندے کہ انسان اڳوں تے ویندے پیا، ویندے پیا، پچھے پتہ لڳدے کہ ایݙے نہ ونڄݨا۔ کافی ساریاں ایں نوجوان دیاں ویڈیوز سیاسی ٹاپکس they اتے، حکومت دے اگینسٹ یا اس قسم دیاں وی ݙیکھݨ کوں ایندے اکاؤنٹ they اتے مل ویندن۔ الاوݨا چاہیدا ہے، حق بݨدے، کوئی مسئلہ کائنی۔ تساں حکومت دی کوئی ناقص پالیسی ہے، کوئی ڳالھ ہے، اونکوں ڈسکس کر سڳدو۔ لیکن ایں سارے کجھ دے درمیان ہک انتہائی باریک جیہاں پردہ ہوندا ہے۔ تساں جیڑھے ویلے ہوندے وچ تمیز نہیں وے کر سڳدے، ہوندی پہچان نہیں وے کر سڳدے، تاں او پردے دے پار چلے ویندو، پچھے مسائل پیدا تھیندن۔ ایں نوجوان کوں پولیس والے چا گھدے۔ سوشل میڈیا دے اتے مطلب مختلف لوگ ڳالھیں کریندے پئن، ایں ہے، اوں ہے، یہ ہے، وہ ہے۔ چھوڑ ݙیوݨ دا، اوندی آواز کوں اگر دٻاوݨ دے واسطے اونکوں چاتا ڳئے، تے میں وکھری ڳالھ دے پلیٹ فارم توں ممتاز طارق وی اے مطالبہ کرینداں کہ اے کم ٹھیک کائنی، اے نہیں کرݨا چاہیدا، نہ اے کہیں مسئلے دا حل ہے۔ اونکوں فی الفور رہا کیتا ونڄے۔ جے اونکوں کہیں کاوڑ مارݨ دے واسطے چاتے وے تاں اونکوں فی الفور رہا کر ݙیو۔ اگر اوں قانون دے اگینسٹ کوئی ونڄ کے کم کیتے تاں پچھے جیڑھا کوئی تہاݙا قانون آہدے اوندے خلاف کرو۔ میں اوندی سوشل میڈیا اتے ہک ویڈیو ݙیہدا پیا ہمی۔ او ویڈیو میں تہاکوں سݨاوݨ چاہنداں کہ مسئلہ کیا ہا، او آپ ݙسیندا پئے، آپ ویڈیو بݨائی ہس، اپݨے اکاؤنٹ تے لائی ہس، شاید تہاکوں ڳالھ سمجھ آ ونڄے۔ ایں ڳالھ کوں سݨ گھنو۔ میں سیف اللہ لاشاری ولد عظیم خان لاشاری، چوک چورہٹے کا، جمال سرور کا رہائشی ہوں۔ سوشل ورکر کا کام کرتا ہوں۔ میرا نمبر عام واٹس ایپ پر پھیلا رہتا ہے۔ مجھے فیاضی بولا اور اقراری بولا، جو کوٹ ادو میں متعدد قتل و غارت کے مقدمات میں مطلوب ہیں، انہوں نے باہر کے نمبر سے واٹس ایپ پر میسجز کیے اور مجھے اپنے اداروں کے خلاف جو بہکایا کہ کوئی صحافی بنا ہوا تھا جس پر سابقہ مقدمات تھے، میں اپنے ادارے کے خلاف ویڈیو بنا بیٹھا، جو میری ایک غلطی ہے، مجھے ذمہ داری سے کام لینا چاہیے تھا، جو میں غلطی کر بیٹھا۔ میں اپنے اداروں سے معافی چاہتا ہوں، میں اپنی قوم سے بھی معافی چاہتا ہوں۔ جزاک اللہ۔ سݨ گھدے وے۔ میں اگین پولیس ڈپارٹمنٹ کوں، مقتدرہ کوں، صاحب اقتدار لوگیں کوں اپیل کریساں کہ اگر نوجوان دی تہاکوں کوئی ڳالھ بری لڳی ہے تو اونکوں ویندا کرو، ایں نوجوان کوں چھوڑ ݙیو۔ سیف اللہ بھرا کنے گزارش ہے کہ احتیاط دا دامن ہتھوں نہ چھٹݨ ݙیوے، تاکہ ایجھاں بدمزگیاں ولا پیدا نہ تھیون۔ ہݨ ڄلدوں ویڈیو والے پاسے۔ کل ویڈیو بݨائی ہاسے، اوندے وچ ڈسکس کیتا ہاسے کہ راشد کرچو کیا کیا کیتے اور ہݨ پولیس ایندے نال کیا کریسی خبر ہے۔ میں تہاکوں یاد ہوسی ہک خدشے دا اظہار کیتا ہا کہ اگر اے کہیں کمٹمنٹ دے تھرو پولیس کوں گرفتاری ݙتی ہس تے نیکسٹ ڈے، گرفتار تھیوݨ دے نیکسٹ ڈے، اڳلے ݙینہہ ڈی پی او صاحب the change تھی ونڄݨ ہی معنی خیز ہا۔ ولا پنجاب پولیس ایکوں آپ کنے گھنݨ دے وچ کیوں انٹرسٹڈ ہئی؟ پنجاب پولیس کوں بی ایم پی ایل نے بندہ نہیں ݙتا۔ عدالت دے حکم دے مطابق ایکوں جیل وچ ونڄ پہنچایا ڳئے۔ ولا پنجاب پولیس نے عدالت دے تھرو جیل وچوں گھدے، ریمانڈ منظور کروائے نے، ریمانڈ دے اتے ہا بندہ۔ ہݨ راشد کرچو کیویں ماریا ڳئے، تھیا کیا ہے، معاملہ کیا ہے، پولیس ݙسیندی ہے جیڑھا کجھ، او تہاکوں ݙسینداں۔ لیکن اوں کنے پہلے تھوڑا جیہاں جائزہ گھن گھنوں کہ راشد کرچو کینجھے کینجھے جرائم وچ ملوث ہا۔ ایندا ناں عبدالستار ہے، عرف راشد ہے، عرف کرچو ہے۔ ایندا تعلق لادی گینگ دے نال ہا۔ لادی گینگ دا جیڑھا خودی چکرانی ہا، اوندے بعد لادی گینگ دا سربراہ بݨے ابراہیم چکرانی، خدا بخش چکرانی دا بھرا۔ راشد کرچو جیڑھا ہے لادی گینگ کوں جوائن کیتے اور ابراہیم دا معتمد ساتھی ہا، انہیں دے نال رہ ویندا ہا۔ ہݨ کہیں وی بندے دا سفاک ہووݨ، اگر تساں بہادری سمجھیندو یا اے اوندا گݨ سمجھیندو، تے راشد کرچو بڑا سفاک آدمی ہا اور بڑا دلیر ہا۔ راشد کرچو دے اتے 40 کنوں زیادہ سنگین قسم دے مقدمات ہن، جنہاں دے وچ دہشت گردی تھی ڳئی، قتل تھی ڳیا، اغوا تھی ڳیا، ڈکیتی تھی ڳئی، راہزنی تھی ڳئی، بھتہ خوری تھی ڳئی۔ ہݨ 20 جنوری 2023 کوں ہک مشہور واقعہ تھیا۔ لیڈی ڈاکٹر دا والد لیڈی ڈاکٹر کوں پہنچا کے واپس آندا پیا، چور پل دے نزدیک کار کھسݨ دی نیت نال اوندے تے حملہ تھئے۔ تھوڑی جہی مزاحمت دے اتے لیڈی ڈاکٹر دے والد صاحب کوں گولی مار کے قتل کر ݙتا ڳئے۔ ایں قتل دا وی پرچہ جیڑھا او راشد کرچو دے اتے ہا۔ کل ہی تہاکوں ݙسایا ہم، 11 نومبر 2023 کوں زندہ پیر روڈ، شاہ صدر دین دا علاقہ، انسپکٹر رضوان محبوب سمیت پولیس پارٹی دے اتے حملہ کیتا ہا۔ انسپکٹر رضوان محبوب شہید تھی ڳیا ہا۔ ترائے جیڑھے دیگر اہلکار ہن، او زخمی تھئے ہن، جنہاں دے وچوں ݙو مفلوج تھی کے اڄ ہی گھر دے وچ کھٹڑے دے اتے پئن تھئے۔ 18 اپریل 2024 کوں تھانہ صدر ڈیرہ غازی خان دے وچ ہک شہری دا قتل تھئے۔ اے قتل وی راشد کرچو دے اتے ہا۔ 26 جنوری 2025 پولیس پارٹی دے اتے ولا ہک حملہ تھئے۔ انسپکٹر محمد عرفان ایں حملے دے وچ شدید زخمی تھی ڳئے۔ 3 جنوری 2025 کوں اندر پہاڑ ہک قتل تھئے، او قتل وی راشد کرچو دے ذمے ہا۔ 27 مئی 2025 کوں اندر پہاڑ سیمنٹ فیکٹری، ڈی جی سیمنٹ، ایندے اتے راکٹ لانچریں دے نال حملہ کیتا ڳئے۔ اے وی راشد کرچو دے سر تے ہا۔ اے تے ہن راشد کرچو دے اتے مقدمات، جنہاں دے وچ او پولیس کوں مطلوب ہا۔ ہݨ تھیا کیا ہے؟ تھیا اے کہ ہمیشہ دی طرح دوران برآمدگی، کوئی ہوسی برآمدگی کہیں قسم دی، ظاہر ہے ملزم ریمانڈ دے اتے جو ہا، پچھ گچھ کرݨی ہے یا کہیں ساتھی دا یا کہیں ڈیرے دا پتہ کرواوݨا ہا، اتھائیں ویندے پئے ہن۔ پولیس دے بقول، اے پولیس دا میں بیان آفیشل جیڑھا ہے او پڑھ کے تہاکوں ݙسیندا کھڑاں کہ اساں ایکوں نیندے پئے ہاسے۔ لادی گینگ دا جیڑھا سربراہ ہے ایں ویلے ابراہیم چکرانی عرف ابی چکرانی، اوں ساتھیں سمیت پولیس when they اتے حملہ کیتے۔ ہک پولیس کانسٹیبل محمد آصف کوں زخمی کیتے نے اور اے کرچو کوں چھڑوا کریں اپݨے نال گھن ڳئن۔ پولیس فوراً ریڈنگ اور سرچنگ پارٹیز تشکیل ݙے کریں انہیں دی تلاش شروع کر ݙتی ہے۔ اوں علاقے دے وچ ہک قبرستان ہے مراؤ جیاݨی، اوندے نزدیک انہیں ولا پولیس سرچنگ پارٹی دے اتے جیڑھا ہے حملہ کر ݙتے۔ فائرنگ دا تبادلہ تھئے، پولیس وی فائرنگ کیتی ہے، انہیں فائرنگ کیتی ہے۔ جیڑھے ویلے فائرنگ تھمی ہے، عبدالستار عرف راشد عرف کرچو مردہ حالت دے وچ پولیس کوں ملے۔ سینے دے وچ گولی لڳی پئی ہے، کلاشنکوف وی اوندے ہتھ دے وچ سائیڈ پئی تھی۔ تصویر پولیس نے جاری کیتی ہے، لیکن او میں اتھاں تہاکوں ݙکھا نہیں سڳدا۔ تساں سوشل میڈیا دے تھرو ݙیکھ گھنسو۔ اے پولیس دا آفیشل ورژن ہے جیڑھا انہیں پیش کیتے۔ باقی اللہ کوں علم ہے تھیا کیا ہے، کیویں تھئے، کیا مسئلہ ہا، کیا مسئلہ نہ ہا۔ ہݨ میں بغیر کہیں تبصرے دے اے آکھساں کہ اے برائی والے جیڑھے رستے ہن، اے محدود ہوندے رہندن۔ کجھ ݙینہہ دی آکڑ ہوندی ہے، کجھ ݙینہہ دی پھوت ہوندی ہے۔ اسلحہ جیڑھا ہتھ دے وچ آ ونڄے نا، او ہتھ ولا خالی نہیں تھیندا، او ہتھ ایزی نہیں تھیندا۔ بندوق پکڑیندے ویلے اے ذہن وچ رکھیا کرو کہ اے بندوق تساں اپݨے دشمن کوں مار سڳدو، تساں پولیس والے کوں مار سڳدو، تساں جیں کوں چاہو مار سڳدو، لیکن ایہا بندوق ولا تہاکوں ہی مار سڳدی ہے۔ کوئی پتہ کائنی کیڑھے ویلے، کیندے ہتھوں، کیڑھی جاہ تے۔ لہذا اساں نوجواناں کوں گزارش کریندے رہ ویندے، اے اوکھا رستہ ہے۔ جرم دی دنیا وقتی طور دے اتے سہانی لڳدی ہے، ہل ہل پئے ویندی ہے، ہا سئیں، ابا ایں کر ڳئے، ابا سئیں ایں کر ڳئے، وݙا دلیر جوان ہے، وݙے ہاں والا جوان ہے، وݙا جگرے والا جوان ہے۔ لیکن اے لحظے دی ڳالھ ہوندی ہے۔ انجام جیڑھا ہے نا، او ہر ویلے تہاݙے پچھوں لڳا ودا ہوندا ہے کہ کیڑھے ویلے تہاکوں نپ گھنے اور کیڑھے ویلے تساں خوفناک انجام نال دوچار تھی ونڄو۔ میں جیویں کل آہدا پیا ہمی، انسپکٹر رضوان محبوب دا چھوٹا جیہاں ٻال یا اوندی والدہ یا اوندے دوست احباب متاثر ہن، اوہی انصاف دے متمنی ہن۔ ہݨ کوئی تہاݙے کہیں سڄݨ کوں، کہیں پیارے کوں، عزیز کوں اگر مار ویندے، تساں کس قسم دا انصاف چاہسو؟ لامحالہ ایہو جیڑھا اڄ تھئے۔ لیکن میکوں ذاتی طور دے اتے افسوس ہے راشد کرچو دا۔ نوجوان آدمی ہا، خوبصورت بندہ ہا، اینکوں اپݨی زندگی کھل کے جیوݨی چاہیدی ہئی، بجائے ایندے کہ پہاڑیں دے وچ گزارے، لک چھپ کے گزارے۔ اے اپݨی لائف کوں انجوائے کرے ہا۔ یقین کرو، میں دل کنے آہدا کھڑاں کہ ایں نوجوان کوں مرݨا نہ چاہیدا۔ لیکن جیڑھی ہک بھل ہے نا تہاݙی، او تہاکوں کتھاں گھن ونڄے، اے تہاکوں آپ کوئی اندازہ کائنی ہوندا۔ اللہ تعالیٰ میݙے ملک دے نوجوانیں کوں سمجھ بوجھ عطا کرے، جرم دی دنیا کنے نکلݨ دی توفیق ݙیوے۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں خوش رکھے، سلامت رکھے، وسدے رہو۔ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ جتھ وسو اللہ کرے خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔